أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي. يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا مولانا محمد وبارك وسلم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. أما بعد، فقد قال سبحانه وتعالى في تنزيله الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقال ربكم ادعوني أستجب لكم. إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. بزرگان محترم و برادران عزیز، سورہ مومن ءِ ششمی رکوع ءِ کہ 24می سپارہ ءِ تہا واقع ایں، یک آیتے از کلام پاک ءَ خدائے بزرگ و برتر ءِ من شمئے خدمت ءَ پیش کت۔ اور مروچی ای آیت ءِ اختیار کنگ اور وانگ ءِ غرض منی ایش ایں کہ چونکہ مروچیگیں زمانہ ءَ مردمانی توکا ای غفلت بالکل عام ایں، مردم عمومی صورت ءَ ای غفلت ءِ مرض ءِ توکا گرفتار انت کہ آ خداوند ذوالجلال ءَ چہ دعا ءِ لوٹگ ءَ باز سستی کننت، باز غفلت اختیار کننت۔ اور ہما مردم کہ اگر دعا لوٹوک انت ہم خدائے گورا چہ، تو آ دعا ءِ ضروری آداب، شرائط، طریقہ ءَ چہ بالکل بے پرواہی کننت۔ اگرچہ ای غفلت تمامی عبادتانی توکا خراب ایں، ہر عبادتی توکا بایدیں کہ دل حاضر بہ بی، غافل مہ بی، لیکن دعا ءِ توکا ای غفلت درستاں چہ زیادہ خراب تر ایں۔ سبب اشی کہ عبادتانی تہا اگرچہ اصل مقصود کہ استیں معنی ایں، مگر پدا ہم یک درجہ ءِ تہا صورت ہم مقصود ایں، بخلاف دعا کہ اشی توکا صرف معنی ہی معنی مقصود ایں، صورت مقصود نہیں۔ اور آ معنی چیئے؟ نیاز مندی، حاجت مندی، انکساری، خشوع قلب، ہمیں چیز کہ استے دعا ءِ توکا درکاریں اور ضروری۔ وقتی کہ دعا ءِ توکا نیاز مندی مبی، افتقاری مبی، انکساری مبی، خشوع قلب مبی، تو آ دعا دعا بیت نہ کن۔ صرف زبانی دعایا را رٹتگیں طوطی ءِ پیما یاد کتگیں دعایانی وانگ کہ نہ آئی ءِ توکا خشوع بہ بی، نہ خشیت الہی بہ بی، نہ دل ءِ توکا وتی عاجزی ءِ مردم تصور بکنتیں، نہ چماں چہ ارس بریچی، اے خالی از معنی دعا کہ استیں، دعا بیت نہ کن۔ اشی ءَ را دعا نہ گوشاں۔ اشی ءِ مثال ہنچوش ایں، ہنچو کہ یک شخصے یک حاکمے ءِ گورا یک عرضی دیگ لوٹی، یک درخواست دیگ لوٹی، اور آ اے پیما درخواست پیش بکنتی کہ حاکم ءِ دیما وتی پشتا بکن، اور وتی دیمارا وتی دگی سنگت و دوستی نیمگا بکا اور حاکمارا پشت بدا اور ہما عرضی اور ہما درخواست آرا وانگ شروع بکا کہ اے بادشاہ سلامت، من تی رعیتاں، من سک تنگاں، من سک تکلیفاں، من سک لاچاراں، لہذا تو منی چارگا بکا، منی خیالداریا بکا، منی چک وہاں شدیگاں۔ نی عرضی و درخواست کنگیں چہ حاکما، لیکن طریقے ء بچاری کہ پشتی کتا گوں حاکما، دیمی کتا گوں پٹی والے ء، اور ہمیں درخواست ء را وانگ ء، اور پدا چنگو وتی سنگتانی گوما کندی و مذاق ہم کنتے، پدا پہ دو حرف وانی، درخواست دو حرف وانی، پدا پہ لگی وتی سنگتانی گوما گپ جنگا۔ نی شمارا وتارا سوچگ لوٹی، سمجھگ لوٹی کہ آ حاکم نزدیکا اشی ای عرضی و ای درخواست چی قدر بیت کن۔ بلکہ الٹا انگا ای شخص قابل سزا بیتے کہ ایشی بادشاہ اور حاکم بے عزتی کو، کہ ایشی دنیگا اینچو بھی معلوم نہیں کہ بادشاہ دربار درخواست چتو کنگ لوٹی، عرضی چتو دیگ لوٹی۔ تو بالکل ہمیں ڈولا معاملہ دعائے گے۔ دعائے توکا داں کہ پورا مردم دل کہ استیں اللہ حضور حاضر مبی، عاجزی اور فروتنی مبی، خشیت مبی، تو آ دعا دعائے گشگ نبی، پرچا کہ اللہ تعالی ظاہرا را نچاری، اللہ تبارک و تعالی تو قلب اور دل حالتا را چاری کے۔ انچو کہ مولانا فرمائنی، ما بیرون را ننگریم و قال را، ما بیرون را ننگریم و قال را، ما درون را بنگریم و حال را۔ مولانا فرمائنی تے کہ اللہ تعالی فرمان کنگے کہ اے منی بندہ، اے انسان، ما تی ظاہرا نچاریں، ما تی گفتارا نچاریں، ما تی حبرانا نچاریں، بلکہ ما تی قلبا را چاریں، ما تی حالتا را چاریں کہ چون کجام دلے گوما تو دعا لوٹگائے اور تو وتی حالت و وضعیت چی پیما بنائیتا۔ ناظر قلبیم گر خاشع بود، ناظر قلبیم گر خاشع بود، گرچه گفت لفظ ناخاضع بود۔ اللہ تعالی فرمان کنگے کہ ما تئی دلا نہ چاریں، مئے نظر تئی دلے سریں۔ اگر تئی دلے توکا خشوع موجودیں، خضوع موجودیں، خشیت موجودیں، عاجزی موجودیں، انکساری موجودیں، تو ما ہمائی را قبول کنیں۔ اگرچہ تئی زبان آ چہ الفاظ ہنچیں در بیاینتیں کہ منی شان مطابق بھی مباں، پدا بھی منے پروردگارش قبول کناں۔ اور حدیث توکا بھی اشی تائید ہیں، حدیث بھی ہمشی تائید کا۔ فرمائنی تے، ان اللہ لا ينظر الی صورکم ولکن ينظر الی قلوبکم۔ اللہ تبارک و تعالی شمے ظاہری صورتانا نچاریتیں، بلکہ اللہ تبارک و تعالی شمے قلوب و شمے دلانا چاریتیں۔ تو ہمیں وجہ ہیں کہ ما ای وہدی ای مضمون را اختیار کتا بہ ہمیں غرضا کہ ما و شما در اصلا دعائے توکا باز غفلت اختیار کنگیں، خشوع اور خضوع مئے گو شمے توکا نیست۔ اشیا چی پیسر کہ من ہما اسباباں بیان بکناں، ہما سببانا بیان بکناں کہ آ دعایا چہ مارا غافل کنوکاں، ای ظاہر کنگ من ضروری سمجھاں کہ شمے دیما ای ہبرا ظاہر بکناں کہ دعا کہ استیں صرف ہما ہبرانی واسطہ نہیں کہ امور اختیاری آں۔ ای کار کہ ما شما دنیا توکا کہ کنگئیں اور بیگایاں دو قسم کاراں، یکی امور اختیاری، یکی امور غیر اختیاری۔ یعنی لاتی ہما کار انت کہ ما و شما بظاہر وتی اختیارا چی آیانا کنگئیں، مرضی آ چی کنگئیں، اور لاتی ہمایاں کہ آ غیر اختیاری۔ تو مرچی مخلوق خیال ہمیشیں کہ آ چیزی کہ غیر اختیاری، مئے اختیار توکا نے، آئی بایدی کہ دعا چہ خدایا چی بلوٹی کہ مئے اختیار آئی توکا نیستی، اختیار اللہ گے، لہذا ہمائی واسطہ خدایا طرف رجوع بکن، دعا بلوٹ۔ چیزی کہ مئے وتی اختیار گے، آئی واسطہ دعائے ضرورت نہیں۔ بلکہ آئی سرا ما وتی تدبیر ءَ را دخل دیں۔ مارا بھروسہ اور اعتماد وتی تدبیر سریں، وتی گویا دماغ اور عقل و محنت سریں۔ لیکن اے بالکل غلط ہے۔ ہنچو کہ امور غیر اختیاری توکا دعائے ضرورت ایں، ہمے پیما امور اختیاری توکا بھی ما محتاج دعا ایں۔ مارا دعا لوٹگ لوٹی۔ اگرچہ بظاہرا مارا ہمے نظر کئیت ایں کہ اے فلاں سببا چہ اے کار بیت کاں، فلاں وجہا چہ اے کار بیت کاں، فلاں تدبیرا چہ اے کار بیت کاں، لیکن اگر ما غور بکنیں بچاریں تو دراصل ہمے سبب پیدا کنوک کئیں، ہمے تدبیر پیدا کنوک کئیں؟ اے درست دراصل خداوند ذوالجلال وتی جند اختیار توکا ایں۔ مثلاً کشار، زمین، تو لوٹے کہ من اے زمین کشار پیدا بکناں، نی اے زمین ءِ تہا ننگار چلائینگ، توما را چنڈگ، آپ ءَ دئیگ، اے تو درو مئے اختیاری ہبراں۔ مئے اختیار ءَ گا مثلاً کہ ما ننگار بکنیں زمین ءَ را، زمین ءِ توکا توم بچنڈیں دور بدیں، زمین ءَ را آپ بدیں، اے مئے اختیاری ایں۔ لیکن کشار ءِ چست بئیگ ءِ واسطہ ہما شرط و ہما اسباب ءِ ضرورت ایں، آ مئے اختیار ءَ چہ ڈن اَں۔ مثلاً اے کشار ہما وہدی مارا فائدہ دنتے وقتی کہ آسمانا چہ ترونگل مکپی یا دگہ کجام یک آفتے ہمے کشار چکا میت مکپی، پرچہ کہ ما ننگار بھی کو، ما توم بھی چنڈے، کشار بھی روست، لیکن اگر برزا چہ آسمانی آفتے سرا کپتے تو مارا کشار توکا ہچ جوہان ما جمع نہ کنیں، کشار درست ضائع بی۔ پمشکا اللہ تعالی فرمائنی، افرأیتم ما تحرثون أأنتم تزرعونه أم نحن الزارعون۔ خداوند ذوالجلال فرمان کنتے کہ شما منارا جواب بدیے اے انسانا، کہ اے کہ زمین ءَ شما ننگار کنگا ئے، آیا شما چی سمجھے کہ کشار شما رودینے؟ فرمائنیتے نا، شما نہ بلکہ ما ایں۔ تو ثابت بی کہ امور اختیاری ءِ توکا ہم تدبیر اور کسب گوما گوما دعا ءِ ضرورت ایں۔ خصوصاً وقتی کہ اے ہبر ءِ طرفا مردم ءِ نظر برو کہ ما ہما اسبابانا اسباب سمجھتا، آ بھی در حقیقت برائے نام اسباباں، ورنہ اصل کہ استیں، اصل چیز کہ استیں اختیار توکیں خداوند ذوالجلال ءِ گا۔ چنانچہ عزیزان محترم، انچو کہ حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام واقعاتانی توکا اثر آرا پیدا نہ کنگ، خدائے مرضی یک چیزی کہ آئی کاریں اثر کنگ اور ہمیں اثر آرا روکوک پروردگار۔ کارچ ءِ کار چی ایں؟ کارچ ءِ کار ہمیشیں کہ رگا را برگ، گردن ءِ رگانا گوشت آرا برگ، ہر چیزی آرا برگ، اے کارچ ءِ اثر ایں۔ لیکن اللہ تبارک و تعالی اگر ہمیں اثر آرا بروکیتی تو کارچ موجود ایں، تو کارچ استعمال بھی کنے، لیکن آ نہ بری۔ مثلاً حضرت ابراہیم علی نبینا علیہ الصلوۃ والسلام وتی فرزند حضرت اسماعیل آرا منائے میدان واپین اور کارچ آرا زرت و آئی حلق سرا، آئی گٹ سرا چیر داتی، ہرچند کوشش کنتی، کارچ برابر موجود ایں، لیکن یک رگی بھی نہ بری۔ خداوند ذوالجلال آئی اثر آرا روکت، مسلوب کو۔ تو معلوم بی کہ خدا اسباب ہستاں، درستیں چیز سبب موجود ایں، لیکن ہمیں سبب اثر آرا بروکی اگر پروردگار ذوالجلال، تو شما چی کت کنے؟ ہچ کت نہ کنے۔ انچو کہ ایشی مثال اے ڈولا بسمجھے، مثلاً اسٹیشن آ کسی رو تو چی گندی؟ ریل اوشتاتا، انجن اوشتاتا۔ نی اناگاہ تو گندے یک مردے ءَ سٹی جا، تو سٹی والے ءَ را چارے تو گندے ایشی ءَ را دو جھنڈی دستیں، یکی سہریں، یکی سبزیں۔ اناگاہ ہمیں مردا سبزیں جھنڈی ءَ را سرینت، تو آئی سرینگ ءِ گوما گاڑی روگا بی۔ تو بظاہرا تو ہمیں سمجھت کہ اے گاڑی کہ استیں سبزیں جھنڈی ءِ سرگا چہ روگا لگے۔ لیکن حقیقت ءَ گاڑی آرا سبزیں جھنڈی نہ برگئے۔ گاڑی آرا برگئے انجن، گاڑی آرا برگئے ڈرائیور۔ اے سبزیں جھنڈی یک سبب، یک ذریعہ کہ ایشی آرا تو سرینیتیں گاڑ، تو گاڑی روگا لگی، اور سوریں جھنڈی آ کہ سرینی گاڑی اوشتیتیں، تو ایشی توکا اے اثر نیستیں، اثر دراصلہ ہما انجن توکا موجود۔ تو بالکل ہمیں پیما درمان ورے ترارا شفا بی، درمان توکا اثر نیستیں۔ درمان ہما سبزیں جھنڈی کہ سرینیتے تو آئی ورگا چہ تئی بیماری رو۔ حقیقتا دراصل شفا اللہ رب العزت دنتیں ترارا، بیماری آرا خدا بارت۔ باز خوب گشتا یک شاعریا، فرمائنی: این سبب‌ها در نظرها پرده‌هاست، این سبب‌ها در نظرها پرده‌هاست، در حقیقت فاعل هر شی خداست، در حقیقت فاعل هر شی خداست۔ اے سبب در اصلا مئے گو شمئے چمانی دیما پردیاں کہ ما آ دیما کمو کہ غور نہ کنیں، نہ چاریں۔ اگر پردہ بہ ہٹاں تو مارا معلوم بیتیں کہ ہر یک چیزی اختیار خدائے دستیں۔ اور مزید اشی وضاحت یک دگہ عارف باللہیا کتا، فرمائنی: کار زلف توست مشک افشانی اما عاشقان، کار زلف توست مشک افشانی اما عاشقان، مصلحت را تهمت بر آهوی چین بسته‌اند۔ مشہور ایں کہ مسک کہ ہستیں نا، چین ملک آسکانی ناپگ ءِ توک ایں، نافہ مسک۔ چین ملک ءَ یک خاصیں گویا آسکے ہستے کہ آئی ءَ را شکار کنگ ءَ رند آئی ناپگ ءَ چی مسک ءَ نہ کشاں۔ تو اے عاشق گوشگ ءَ کہ اے منی محبوب، اے منی محبوب، اصل ہبر ایشی کہ اے دنیا ءِ توکا کہ خوشبو شنگ ایں، اے دراصل تئی زلفانی خوشبو ایں۔ اے تئی زلفانی خوشبو ایں۔ اور خامخا اشیارا برتا چین ءِ آہوانی اور آسکانی ناپگ ءِ سرا بستگش۔ چین ءِ گویا آسکانی ناپگ ءِ خوشبو نے، خوشبو دراصل تئی۔ کار زلف توست مشک افشانی اما عاشقان، مصلحت را تهمت بر آهوی چین بسته‌اند۔ تو ہمے پیما عزیز محترم، دراصل ہر کارے کہ ہستے اختیار آئی پروردگار گوریں، گڑا خواہ امور اختیاری بباں یا غیر اختیاری بباں، درستانی اختیار پروردگار دستیں۔ لہذا بایدیں کہ دعا ءِ توکا، دعا ہر کاری ءِ توکا لوٹی، امور اختیاری ءِ توکا بھی دعا لوٹگ لوٹی اور غیر اختیاری ءِ توکا بھی دعا لوٹگ لوٹی۔ بہرحال عزیزان محترم، البتہ یک فرقے ہستیں، آ ایشیں، آ کہ امور غیر اختیاریاں اودا صرف دعا لوٹگ لوٹی، اور آ کہ امور اختیاریاں آئی توکا دعا ہم بلوٹی اور ہما اسبابانا بھی استعمال بکن، ہما اسباب و تدبیرانا بھی استعمال بکن اور دعا ہم بلوٹی۔ مثلاً یک شخص اگر اولاد تمنا داری کہ منارا اولاد بہ بی، تو آئی ءَ را بایدے کہ اول نکاح بکن، اول نکاح بکن، رندا دعا بلوٹی۔ بغیر نکاح اگر ہنچو یعنی آ دعا لوٹی کہ اے اللہ منا اولادی بدے، تو مزنی نادانی مردم۔ اللہ تبارک و تعالی اسباب بھی وت پیدا کتگاں اور آئی توکا باز حکمت و مصلحت موجود ہیں۔ لہذا اسبابانا بھی استعمال بکن، لیکن نظر اللہ سر ایر بکن، دعا چہ پروردگارا چہ بلوٹ۔ تو غرض نی ثابت بی کہ دعائے حاجت درستانا، درست محتاج دعا انت۔ اور اگرچہ اعتقاد اکثر مسلمانانی ہمیشیں کہ ما محتاج دعا ایں، مگر پدا ہم مسلمان چہ دعایا چہ غفلت اختیار کنگایاں، دعائے لوٹگا سستی کنگایاں۔ پرچی؟ آئی سبب چی؟ ما اگر غور و فکر بکنیں، بچاریں تو اسباب غفلت کہ ہستیں بازاں، لیکن ای ودی ما صرف چیزے سبب غفلت بطور نمونہ اور مثال شمے خدمت پیش کناں، تاکہ مارا معلوم بہ بی کہ ما کجام وجہ دعا نہ لوٹگیں اور ہما اسبابانی ازالہ بکنیں، دور بکنیں اور اللہ بارگاہ تاکہ ما زیادہ سے زیادہ دعا بلوٹیں۔ عزیزان محترم، اولی سبب دعایا چہ غفلت مرچیگیں ماحول وجہ ہیں۔ مرچیگیں ماحول ہمے رنگ توکیں کہ مارا چہ دعائے لوٹگا چہ باز دارگ ہیں۔ پرچی؟ وجہ اشیں کہ ما دراصل ہمے سمجھتا اور ہمے زانگیں کہ یک چیزے تا وقت تک کہ آئی اسباب برابر مباں، آ وقت تک آ چیز وجود توکا نیتیں تو دعائے لوٹگ بیکار ہیں۔ یک چیزے کہ اسباب مئے گو شمے گورا موجود نیاں، نی آئی دعائے لوٹگ معنی چی آوش؟ لیکن ای غلطیں خیال ہے۔ ہنچیں مثال بے شمار موجود انت کہ اسباب ہچ نہ بیتگ انت اور پروردگار ذوالجلالہ دعائے برکت نصیب کتگ انت مردمانا۔ حدیث توکا یک مشہوریں واقعہ ہستیں، مشہوریں واقعہ۔ یک نیکیں جنیں آدمیا چک شدیگ اتا، چک شدیگ اتا اور لوگا آرت نیستیں۔ چک لگتاں فریادا کہ ما شدیکیں۔ تو جنیں آدم اینگر آنگر چارے، لاتی بوچ موچ دار مارے پجل مجل زرتنتی تندور توکا مانی کتاں، تندوری بن دا۔ تندور آرا بن دات۔ چکانی دل وش بی کہ ماتا تندور رو کتا، اچ نی مئے واسطہ ضرور آرتی کاری بندوبست کنت و نان پچی۔ چک خاموش بیتاں اور ادا اے نیک بختیں جنینا یک کنڈیا لوگے گا نشت اور دعا لوٹے، اللہم ارزقنا، اللہم ارزقنا۔ اے اللہ، رزق ذمہ تو زرتا، مولا سادارانی رزق ذمہ تو زرتا، اے پروردگار ذوالجلال۔ تندور بھی منی گورا موجود ایں، کمو کہ دار بوچ بھی منی گورا موجود اتاں، من ای استعمال کتاں، تندوروں بن داتا۔ اے پروردگار، آرتوں لوگا موجود نیستیں کہ تاکہ ما آرتارا لیس بدیاں، تندور توکا نان بپچاں۔ ذمہ رزق تو زرتا، دار من سوتکگاں، پروردگار، چیزے منی اختیارا من ختم کونی، تئی اختیار پشت کپتا۔ اللہم ارزقنا، اے اللہ مارا رزق بدے، اے اللہ مارا رزق بدے۔ ساعتی رند فوراً آئی ءَ را ہمینچو اطمینان بی کہ فوراً پاد کئے تندور ءَ رو، دگندی تندور چہ نانا چہ پر نی، چپ چاگردا نان جتگاں، نانا نہ کشی اور چکانا وارینی۔ سبحان اللہ، تو ای ڈولا بھی پروردگار کنتے۔ آ زمانہ مردمانی یقین خدائے سر زیادہ بیتا، بھروسہ آیانا خدائے سر زیادہ بیتا۔ آیا یقین بیتا کہ خدا رزاق، مارا ضرور روزی دنتے، شد نہ کشی مارا۔ چنانچہ بلا اسباب آئی ظہور بی۔ اے تو اللہ تعالی برگزیدیں نیکیں بندہ تا، لیکن بدبختیں ابلیس اور شیطان، آئی یقین آ را ہم بچار۔ آئی بھی وتی سرا یقین بیتا کہ منی پروردگارا اگر من دعا بلوٹاں تو امیدے کہ منیگا بھی گوش داری۔ کہ عین ہما وہدی، عین ہما وہدی کہ خداوند ذوالجلال ناراض ایں شیطان سرا، غضبناک ایں شیطان سرا، عین ہما وقت توکا شیطان ذہن توکا ایت کہ اللہ ای بھی فرمان کتا، ان رحمتی سبقت غضبی، کہ اللہ تعالی فرمان کنتے کہ منی توکا صفت غضب بھی موجود ہیں، صفت رحمت بھی موجود ہیں، لیکن رحمت و غضبانا اگر تو کش پہ کش بکنے تو منی رحمت منی غضب سر غالب کئیت ہیں، رحمت زیادہ ہیں، غضب کمتر ہیں۔ اور ای بھی ہستیں کہ نبیانی واسطہ بھی دنیا توکا ہمیشگی زندگی نیست، ای بھی معلومت شیطانا۔ وما جعلنا لبشر من قبلك الخلد۔ اللہ تعالی فرمائنی، اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، از تو پیسر ہم ما کجا نبی یارا، کجا ہم یک انسان یارا ہمیشگی زندگی نہ داتا، کسی ہمیشہ واسطہ زندگ پشت نہ کپی۔ لیکن اشی باوجود، اشی باوجود کہ شیطان ءَ درستیں خبر معلوم ات اور اے بھی معلوم ات کہ خدا ای ودی ناراض ہیں، غضب توکیں، غصہ توکیں، طوق لعنت منی گٹا دور داتا۔ پدا بھی آئی ءَ را یقین ات کہ اللہ ضرور منی گا گوش داری، بچہ دعا لوٹیت ہیں۔ شیطان چی گوشی؟ دعا لوٹیت ہیں، قال انظرنی الی یوم یبعثون۔ قال انظرنی الی یوم یبعثون۔ اے منی پروردگار ذوالجلال، تو و طوق لعنت منی گٹا دور دا، تو منارا و ذلیل کو، لیکن منی یک دعا، یک عرض تی بارگاہ ہمیش اے پروردگار کہ منارا دا قیامت تک مکش، موت مدے، من زندگ بباں۔ دا قیامت تک منارا موت مدے، زندگی منی دراج بکا، منی زندگی تاکہ من ممراں۔ اللہ تبارک و تعالی بچار، باوجود ہے کہ غضب توکا ہے شیطان سرا، بلے شیطان یقین چونکہ ہستا کہ خدا ضرور منیگا گوش داری تیں، تو اللہ تعالی دعا قبول کو، فرمائنی، انک من المنظرین الی یوم الوقت المعلوم۔ برو اے ابلیس، من ترارا مہلت داتا تا روز قیامت تک من ترا موت نہ دیاں، تو دراجی زندگی بسر بکنے۔ تو بابا، اگر دعائے مردما وتی دعائے قبول بیگ سرا یقین اور بھروسہ بہ بی تو آ دعا ضرور اثر کنتے۔ وتارا تو مردما را یبری یقین بہ بی۔ یقین یک ہنچی چیزے کہ آئی ءَ چہ مزنیں مزنیں اثر پیدا بیاں، نتیجہ ظاہر بیاں، ہمے یقین ءَ چہ اگر مردم ءِ توکا قوت یقین موجود بہ بی۔ حضرت علاء ابن حضرمی رضی اللہ تعالی عنہ، حضرت صدیق اکبر رضی اللہ تعالی عنہ ءِ خلافت ءَ وقتی کہ مرتدانی جنگ ءَ روانہ بی بحرین ءَ اور راہ ءَ دریا کپت، دریا کہ راہ ءَ کپت تو آئی ءِ ہمراہاں گوشت کہ نی ادا دارگ لوٹی، پرچا کہ تیاریں بوجیگ نیستی، در روچی کہ بوجیگی بندوبست کنی، نی دشمنانی رندا رہیں۔ تو حضرت علاء حضرمی ءَ گوشت کہ خلیفہ ءِ حکم ہمشی کہ جلدی بروئے برسے، چو مبی آ بتچاں برواں، لہذا من ادا داشت نہ کناں، منارا دیما روگی۔ چنانچہ ہما ساعتا دزمازی گے دعائے لوٹت۔ اے یقین ءَ بچار گوں خدا ءِ گوما دعائے لوٹت۔ چے گوشتے، اے اللہ، ہنچو کہ تو مارا وتی نبی، ہنچو کہ اے اللہ تو وتی نبی حضرت موسیٰ علیہ السلام ءِ برکتا چی بنی اسرائیل ءَ را دریا ءِ آ دستا پار کت، ہمے ڈولا مرچی مارا مئے نبی محمد ءِ برکتا چی اے دریا ءَ چی پار بکاں اے پروردگار۔ چنانچہ دعا ءِ لوٹگ ءَ رند آئی ءَ را یقین بی کہ خدایا منی دعا ءَ را قبول کتا۔ چنانچہ حکم داتی کہ سوار بے اسپانا اور دریا ءَ مان بدیت۔ اے بلاہیں جہلیں دریا ءِ توکا تمامیں لشکر گوست و ختم بی، مشکلی سرا پا اسپانی سرمب تر بیتا، مشکلی سرا تمام دریا پار کشت۔ تو عزیزان محترم، نی اندازہ بکنے ما و شما کہ اللہ ءِ گوما اگر یقین کامل بہ بی تو اللہ تبارک و تعالی چہ پیما وتی بندہ ءِ گویا امداد کنتیں اور دعا ءَ گوش داریتیں۔ بہرحال عزیزان محترم، اور ما کہ غفلت اختیار کتا ماحول لحاظا چی کہ ما سمجھیں کہ اسباب وقتی کہ موجود نہ باں چون دعا ما بلوٹیں، حالانکہ اے ڈولا نئیں۔ توکل اور اعتماد، یقین خدا ءِ سرا پختہ کنگ لوٹی اور اسبابانا بھی استعمال بکن، بیمار ءِ علاجا ہم بکن، دعا بھی چہ پروردگار شفا بلوٹ، اور کار واسطہ برو محنت و مزدوری ہم بکن، اور پدا دعا بھی بکن اللہ ءِ بارگاہ کہ منارا رزق ہم بدے اے اللہ۔ ارے گر توکل می‌کنی در کار کن۔ گوشی اگر تو توکل کنے تو توکل ءِ معنی ای نہیں کہ تو دست پادی مسرین بس ہنچو بنند۔ نا، کسب کن، یبری دست و پاداں بسرین، کاروبار بکن، لیکن وتی تکیہ اور وتی بھروسہ اور یقینہ را جباریں خدا ءِ سرا ایر بکن۔ گر توکل می‌کنی در کار کن، گر توکل می‌کنی در کار کن، کسب کن پس تکیہ بر جبار کن۔ گفت پیغمبر بہ آواز بلند، گفت پیغمبر بہ آواز بلند، بر توکل زانوی اشتر ببند۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمان کتا کہ تو جنگل ءَ ہشترارا پا کونڈا ببند، نی ہشترا پہ خدا ءِ نام ءِ سرا یلو بدے کہ اللہ منی بھروسہ بتئی سریں، ای ہشترے بلے پادارا ببند، نی توکل بہ ای ساد ءِ سرا مکن کہ من ای ساد ہشترے کونڈا بستاں نی منی ہشتر گار نبی، ساد ءِ سرا بھروسہ مکن، بھروسہ خدا ءِ سرا بکن، لیکن پادے ضرور ببند۔ تو تدبیر و اسباب اختیار کنگ ہم توکل ءِ خلاف نہیں۔ اگر مردم تدبیر اختیار بکن، اسباب اختیار بکن، تو یہ توکل ءِ خلاف نہیں، بلکہ تدبیر اور اسباب ہنچیں چیزیں کہ محض غیر اختیاری ہیں کہ آیانی توکا تدبیر ءَ را بالکل دخل نیستیں اور آیانی دار و مدار محض دعا ءِ سریں۔ چنانچہ یک حدیث بیان کنگ بیتیں، چرشیا چہ معلوم بیتیں کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم چہ پیم توکل اور دعا ءَ را جمع فرمائینتا۔ حدیث ءَ چہ شما اندازہ کت کنے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم توکل اور اعتماد خدا ءِ سرا کتا ہم اور پدا دعائی بھی لوٹتا۔ چنانچہ آ حدیث چی ایں؟ یک صحابی ہے کہ آئی نام حضرت مقداد رضی اللہ تعالی عنہ۔ اے بیچارگ حضور ءِ جاگہ ءَ مسافری حیثیت ءَ آئی ءَ داشتگ ات، مسافر یا حضور ءِ مہمان ات۔ تو حضور علیہ الصلوۃ والسلام ءَ وتی پس آئی ءَ را پیش داشتاں کہ اے منی پساں، اشانی شیراناں تو بدوش، چیزی شما وت و گوں وتی ہمراہانی گوما برتاں اور چیزی منی واسطہ ایر کنے، گڑا من کایاں وت ورانش۔ چنانچہ مقداد ءِ دستور ہمے بیتا کہ پسی دشتگاں، وتی وارتا، ہمراہیاناں داتگی اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ بہرا را کاشی توکا کتا، دپی گپتا ایر کتگی اور حضور کہ اتکا وسپگ ءِ وقتا تو حضور ءَ وارتگاں۔ تو حضرت مقداد خود بیان کنتے، انت تو خیال بکا پسارا شیر چنچو مانے، پسارا شیر چنچو مانے۔ نی اے شیراں چی لاپ و کسی سیر نبی، ضرور گٹی گٹی دو دو گٹ ہر کسا وارتا و پدا پیغمبر واسطہ بھی ایرش کتا یک دو گٹ۔ یہ دوئیں جہان سردار محمد رسول اللہ لوگ حالت ہے۔ تو حضرت مقداد فرمائنی کہ یک روچے رسول اللہ را آیگا دیر بی لوگا۔ گوشی منی دل توکا ہمیں خیال پیدا بی کہ شاید واجہا را مرچی جاگہی زانا ورگ دعوت رستا۔ آ ضرور یک نیمگی دعوت شتا چہ مرچی ما آئی بہرا ایر مکنیں، آئی گبی بیا وریں۔ تو ہمیں خیال گوما گوشی ما حضور حصہ کہ شیر ما ایر کتگا، من دی کہ واجہ نہ تو ما ہمیں شیر کہ استی پدا حضور بہر بھی وت وارتا۔ لیکن ما وقتی کہ وارتا پدا نی منا خیال پیدا بی کہ اگر رسول اللہ دعوت ماوتی نبیتا اور حضور پہ بیتی اور شدیگ بی بی گڑا نی من واب نیت۔ گوشی ما حیران بیتو، پریشان بیتو کہ اگر حضور دعوت نبیتا تو حضور تکلیف بی۔ نی من واب نے۔ اینگو لیٹا، آنگو لیٹا، نی من واب نے۔ آخر صحابی رسول اللہ، رسول تکلیف آئی اور خیال توکا کہتے۔ ہمیں شش و پنج توکا ہے تو ما کہ جناب رسول اللہ اتک اور وتی عادت شریفہ مطابقہ سیدھا ہما جاگہ کہ ایران شیرے ایرے ہمودا شو کہ من وتی شیرے بہرا وراں۔ اور حضرت دگی یک عادتی بھی ہمیں بیتا کہ لوگا پترتا سلامی داتا گوشتی، لیکن آہستہ کہ السلام علیکم، زور سرا آ سلامی نہ داتا، بہ ای واسطہ کہ اگر زور سلام دیں تو وابی مردم بلکہ وابا چی گڑنت، وابش خراب بی۔ آہستہ من سلام دیں، کسی اگر آگاہ ہیں تو منی علیکہ گری اور اگر واب ہیں تو بس۔ سبحان اللہ۔ عزیزان محترم، لہتے مردمانا بچار دگرے تکلیف ہچ خیال نیست۔ رسول اللہ دگرے تکلیف چنچو خیال ہے کہ من سکا اگر سلام بگوشاں تو یکی آرام توکا خلل کے، واب پرشی یکی۔ اور مرچی مارا شمارا یک دگری تکلیف بالکل خیال نیست۔ ما انچو یعنی وقتگی مردمانا بھی بے پرواہی سر پاد کنے اور آگاہ کنے، یا کہ مثلاً یکی آرام خیال مارا نیستیں، یکی راحت خیال مارا نیستیں۔ عام مردمانا بل، خاصیں مردم مرچی کہ وتارا اہل علم گشنتیں، ملا اور عالم گشنتیں وتارا، آ بھی چرے مرضا چی خالی نیاں۔ بقول مولانا روم ایگا فرمائنی، مولوی گشتی و آگاہ نیستی، مولوی گشتی و آگاہ نیستی، خود کجا و از کجا و کیستی۔ ارے مولوی تو بیتے، لیکن دنیگا تک ترارا خبرداری ہچ چیزے نیستی، دنیگا تک تو ہما غافل و غافل ہے۔ دنیگا تو انچو نزانے کہ تو چہ کجا چی اتکگئے، تو کجا روگائے، تو کئے، تی وجود چی، چیا تو ونتا، قرآن چی گوشگے، حدیث چی گوشگے۔ تو صرف لفظانی عاشق ہے۔ ہمیں لفظ کہ ہستا تو ونتگا، ہمیں رٹتگا، باقی اشانی توکا چی معنی و چی مقصدیں چرشان چی تو ناواقف ہے۔ مولوی گشتی و آگاہ نیستی، خود کجا و از کجا و کیستی۔ ہمیں لفظ پرستی سرا منارا یک لطیفہ یاد ات، یک لطیفہ گوشی یک شخصی انتقال بی مو، لیکن موت چہ کم و پیسر وتی مردیں چکا ورنائینارا لوٹائینتی، وصیتی کو۔ گوشی بچار ابا، تو منی مستریں چکے، دنیا کسی واسطہ پائیدار نہ نبیتا، ہمیشہ واسطہ نبیتا کسارا دنیا، ما ہم نی مہماناں دو سے کلاکے، ہر کس میریتیں، لہذا نی تو ہوش و عقل بکاں اور بچار منی موتا چی رند منی پرسنامیا مردم کاینتیں اور کسی اگر بے پرسنامیا اور گڑا تو چی بکاں؟ چار کار بکاں، چار۔ یکی ایشی کہ آئیارا برزیں جاگہیا بنادین، برزیں جاگہیا بنادین آئیارا عزت و احترام سرا۔ دومی ایشی کہ آئیارا آئی گوما نرمی و شیرکنی حبر بکاں، نرمی اور شیرکنی حبر بکاں۔ دو، سیمی ایشی وقتی کہ تو آئیارا ملاقات کنے تو نرمیں گدانی گورا مکاں، ملاقات مکاں، زبریں گد گورا بکاں، یعنی چو نرمیں و ریشمیں گد گورا کنے کایا اکشی پتے مرگا خوشیں زانا، بلکہ ترارا زبریں گد گورا کنگ لوٹی۔ اور دگہ یکے ایشی کہ آئیارا قیمتی ورگ بوارین، شریں ورگ بوارین، قیمتی ورگ بوارین کہ انچو چہ تو رضا بی بی برو۔ شی شریں ابا، نی بچاری چار وصیت کتی آئیارا۔ یکی ایشی کہ بستریں جاگہیا بنادینے، دومی ایشی کہ نرمی اور شیرینی حبر بکنے، سیمی ایشی کہ تو آئیارا ملاقات کنے تو وتی زبریں گدانی گوما آئیارا ملاقات بکاں، اور چارمی اشی کہ آئی را قیمتی ورگ بوارین۔ پت مو، مردم جنازہ ہمراہ بیتا، مردماں بوکل کو، ہر یک کے رخصت بی شو، آوادی ختم، قصہ ہی ختم بی۔ تو دگہ یک شہرے توکا ہمیں مردے یک دوستے ہستا۔ آئی حالا گپت کہ تی دوست مرتا، تو آ ماہی رند کہتے ہمدا پرسنامہ یا۔ نی کہ ای اتک تو آئی گو ہو اشینی پرسنامہ اتکا، نی منا پتے وصیت سرا عمل کنگ لوٹی۔ چار وصیت منی پتا منا کتا۔ چنانچہ ای کہ رسد انچو، رسگ شرط نوکران گوشتی، اشیارا بزیرے، آ درنگ سرا بنا دینے۔ انو کپودرانی درنگ نہ چو برزا اڈ کننتش، ہما درنگ سرا برو بسترین جاگے پتا گوشتا بنا دینے، شو درنگ سرا نہ دینتے۔ ای بیچارگے ٹانگ چو سرگایا کہ منی گناہ چیئے، منی قصور چیئے، بابا ادا شما منا چیا نہ دینتا۔ نوکران آرڈر رستگا، نوکران کہ ہستے بلائیں لوٹتا، اشیارا بچارگا جس کو درت کے اودا نشتا، نی بیچارگ حیران، ای چرے مصیبت ہے۔ آئیے جس کو بابا چی معاملہ ہے، چی حبرے؟ نوکر گوشن کہ بابا مارا ہمیں حکم داتا میں واجہ کہ مرد اتکا اشیارا برزا اودا نادینے درنگ سرا۔ نی وقتی کہ اینی وت پیداگی ملاقات واسطہ، تو چہ پیما یک بلاہیں جلے پتاتگی مان پوشتگی وتارا۔ پرچا پتا گوشتا کہ تو زبریں گدانی گوما بیا۔ نی بلاہیں جلے پتاتگی وتارا چو مثل گروانی پیما پیداگے۔ ہاں، حیرانی کہ ایشی چونی جلا و کس وتارا مان پوشی نہ، ایشی بلاہیں جلے مان پوشتا اتکا۔ نی وقتی کہ آیا گوشت کہ من باز افسوز ہیں کہ تی پت وفات بیتا، ہر کسی راہ ہمائیں، تو صبر بکاں۔ اینی جواب چی گوشی؟ جواب گوشی، او حلوہ، گڑ، شکر، حلوہ، گڑ، شکر۔ آ ہر چبرے کا گوشی حلوہ، گڑ، شکر۔ تو ای حیران بی چی، ای چی گوشگئی؟ ای بیچارگ حیرانی، یکی تو حیرانی کہ منا اودا برزا ٹلو کتگے۔ دومی ایشی کہ بلائیں ایشی جلے مان پوشتا وتکا۔ سیمی ایشی کہ بغیر حلوہ و گڑ و شکر دگہ حبر نزاں۔ آخر کار ورگ ٹیم رسے۔ ورگ ٹیم کہ رسے، تو ورگ آئی دیم ہمودا برزا ایرش کو۔ نی آ بیچارہ گوشتارا دست پر کن، گوشت نگرستا۔ سک نی مہمان بیچارگ ترکت، یک شدا کورے مہمان، گوشت بھی نگرستا۔ مہمان شکایت کو، تندی گوما گوشتے کہ افسوز تئی سرا کہ تو منارا ہنچیں گوشتے داتا کہ ای بالکل ورگ نہ بی۔ اشی ای شکایت سرا لوگ ہدابند کہ استے زیادہ غضبناک بی اور آئی را گوشتے کہ واہ، عجبیں گویا کہ تئی نخریں کہ تو کنگائے، ناز و نخرہ کنگائے۔ من تئی واسطہ 50 روپیہ والا کچکی کشتا تی مہمانیا، انگا تو گوشے کہ ہچ نے، ترا انگا پسند نے۔ ای مہمان انگا نی گیشتر پریشان بی کہ جان دے میں نی کچکوں واریں۔ نی رندا ایشی تحقیق کو کہ آخر چہ بلائیں ایشی چکا چو رسوائیں۔ جست پرسے کو، گوشی، بابا، منی پتا وصیت کتا بیتا کہ منی موت آ چہ رند اگر ڈنا چہ کجام یکی منی پرس نامہ ابے تو آئیارا بسترین جاگہی سرا بنادین، تو من ترا چد بسترین و نے منی لوگا، من ترا ہمشین درنگ سرا نادینتا۔ پدا منی پتارا گوشتگا کہ آئی ملاقات روے تو بزین گدانی توکا برو، منا بزین گد و نیستی، من ہمشین جلارا مان پوشت آتکو۔ پدا منی پتا گوشتگا وصیت توکا کہ نرمیں اور شیرکنیں حبر بکن، تو نرمیں شیرکن، نرمیں شیرکن گڑیں تو شکریں تو حلوائیں تو ہمشی نام من گپتا۔ پدا منارا گوشتگے کہ تو قیمتی ورگ آئی را بوارین، تو ای ودی منی لوگ توکا شری کچکا چی زیادہ قیمت دارترین چیز نیست۔ ما ہمیں کچک وتی 50 روپیہ والا کوکڑ کے ہستیں، 2 روپیہ رسی، پس کے ہستیں، 10 روپیہ رسی۔ تو منی پتا گوشتا قیمتی چیزی ایشرا بوارین، تو من 50 روپیہ والا کچکی تازی شکاری منی بیتا، من کشتا تی مہمانیا داتا، انگا تو زارے کہ منی گویا بوڑانی گوشت نگرستا۔ مہمان گو لعنت بی بی تئی سرا۔ مردار گو ہمیشہ تی پتا ترا ہمیں پیم گوشتا۔ گویا ای پرچی ایشی ای ڈولا کو ایشی دراصل ای لفظانی چکر توکا آیا، لفظانی مطلب نہ سمجھے آیا کہ پتے مقصد چی ہے، پتے مطلب چی ہے۔ پتے مطلب اے نے کہ یکی تو بستر بنا دین بسی مانا ہمیشی کہ تو اودا کپودرانی کڈی سرا بنا دینے۔ پتے مطلب اے نے کہ تو یکی کہتی آئی گو من نرمی ہے شیرینی حبر بکا تو گڑ شکر گردانہ تو بکنے۔ پتے مقصد اے نے کہ یکی تو ملاقات روے گڑا تو آئی را زبریں گدانی گو ملاقات بکا تو ایشی مانا اے نے کہ قالین جلے پتائے بروے۔ پتے مقصد اے نے کہ تو یکی آرا شری قیمتی خوراک بوارین، ایشی مانا اے نے کہ کچکی بکش بوارین دی۔ تو اے دراصل لفظ جھگڑا توکا سمجھگے کوشش آئی نہ کتا۔ تو حقیقت اشی کہ مرچیگے میں ہما مردم کہ وتارا مولوی اور مولانا گشنتی، اے دراصل درو لفظانی چکر توکا گرفتارا، اصل حقیقت اور معنی چی بالکل دورا۔ لفظانی جھگڑے توکا گرفتاراں۔ پمشکا فرمائنی، مولوی گشتی و آگاہ نیستی، مولوی گشتی و آگاہ نیستی، از کجا و از کجا و خود کجا و از کجا و کیستی۔ تو بہرحال عزیزان محترم، تو مرچی اشی نفاق گوشاں، منافقی گوشاں کہ چاپلوسی کنگ یکی ءِ، خوشامد کنگ یکی ءِ، یکی ءِ گوما ہرو برو قصداً تکلف کنگ، شیرینی ہبر کنگ، اے اخلاق اشیارا نہ گوشاں، اشیارا نفاق گوشاں۔ اخلاق چیارا گوشاں کہ مئے دستا چے کسیارا ظاہری یا باطنی ایذا مرسی، یا ما یکی ءِ باپشتا گلہ مکنی، غیبت مکنی۔ اشیارا گوشاں اخلاق۔ ما ہمے سمجھتا کہ اخلاق ظاہر داری ءِ نامے، اگرچہ چانگو پشتا آئی ءِ انڈالانی گوجگے رند ایں۔ باپشتا آئی ءَ را ہنچو رسوا کنگ ءَ ایں کہ آئی ءِ تمامیں گویا کہ گلہ و غیبت کنگ ءَ ایں، اور دیما آئی ءَ را چار چار سلام دیں، آئی ءِ خوشامد کنیں، آئی ءِ چاپلوسی کنیں، تو اے تو منافقانہ طریقہ نبی چی بی؟ پشتا آئی ءِ انڈال ءِ گوجگ ءِ رند ءَ اور دیما آئی ءِ گوما شر پیش کائے، نی کہ جست کنے تو بابا پشتا چو گوشتا دیما گوشی، گڑا اخلاق یک شریں چیزے، اے اخلاق نہ، اے نفاق اے، منافقی۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم کہ مکارم اخلاق ءِ مجمع بیتا، مجموعہ مکارم اخلاق بیتا۔ آئی ءَ بچار اخلاق ءَ کہ آئی ءَ وقتے کہ لوگا داخل بیتا، سلام داتگے، سلام بھی ہمیں نمونہ داتگے کہ کسیارا تکلیف مرسی، کسیارا ایذا مرسی، آہستہ سلام داتگے۔ تو غرض حضور علیہ الصلوۃ والسلام داخل بی، حضرت مقداد گوشی، ما آگاہاں حضور اتک، سلام کنگ ءَ رند ہیرانانی نیمگا شو، ہما ہیران کہ ایرا ہمائی نیمگا شو۔ تو حضرت مقداد گوشی کہ من و شیر وارتگے تاں حضور بہرے، نی من چارگایاں، من چاراں حضور ہیران ءَ را چارے دگندی شیر مان نے، خالی، مرچی منی شیر ادا نیستا۔ چونکہ حضور علیہ الصلوۃ والسلام سک شدیگ اتی ودی اور حضور ءَ را خوراک ضرورت ات، چنانچہ نبی محترم صلی اللہ علیہ وسلم لگ نفل وانگا، وتی عادت مطابق نفل وانگا لگ۔ نفلا چی کہ فارغ بی نی دعا لوٹگا لگ۔ سبحان اللہ، اللہ ءِ گورا بچار نی دعا لوٹتے۔ فرمائنی، اللهم أطعم من أطعمني، اللهم أطعم من أطعمني۔ سبحان اللہ۔ اے دعا ءِ توکا توکل ءِ گوما اسبابانی طرفا ہم چونیں یک لطیفیں اندازے ءِ توکا رعایت کتگے۔ پرچے کہ خوراک اکثر ہمے ڈولا ملیتے کہ یک شخصے ظاہراً خوراک بیاری بداں۔ یعنی اللہ ءِ سنت ہمیشیں کہ کسیارا چیزی کہ خوراک دیاں، یکی دستا چی دنتے، یکی ذریعہ چی دنتے۔ ورنہ اللہ چو بھی دعا لوٹت کتگ رسول اللہ صلی اللہ علیہ وسلم کہ اللهم أطعمني، اے اللہ منا آسمانا چی رزق دسترخوانے بدے، لیکن نہ، دعا لوٹتے کہ اے اللہ ہر مردمے کہ منارا اے ساعتا خوراک بدنتے، اے اللہ منی دعائیں کہ تو آیارا ہمیشہ سیراب بکن۔ توکل اور اعتماد رسول اللہ صلی اللہ علیہ وسلم خدائے سر بے شمار ات، لیکن تدبیر اور توکل دوئیں ہورے کتا۔ تو صحابی حضرت مقداد رضی اللہ تعالی عنہ گوشی کہ من اے دعائے اشکنگا رند فوراً پاد اتکو اور منارا یقین ات کہ رسول اللہ دعا ضرور خدایا قبول کتا۔ چنانچہ من سیدھا پسانی نزدیکا شتوں، من پس دشتگیں پس پدا دشتاں۔ پرچہ من زانت کہ رسول اللہ کہ دعا لوٹتا تو خدایا آئی دعا قبول کتا اور اے پسانی توکا ضرور پدا شیر اتکا۔ من رواں دا پسانا چاراں، ہو برابر شیر اتکا پسانی توکا، پس من دشتاں اور جناب رسول اللہ دیما ہیران من پر کو، شیر حاضر کو۔ تو عزیزان محترم، اے واقعہ بیان کنگ غرض است کہ مارا اے چارگ لوٹی کہ بچار رسول اللہ صلی اللہ علیہ وسلم دعا اور توکل گوما گوما اسباب بھی رعایت کو۔ اگر نہ اے ڈول دعا بلوٹی تنتے، اے اللہ تو منا چا آسمانا چی منی واسطہ خوراک دسترخوانے ایر بگیج، لیکن نہ، بلکہ سبب یعنی ظاہرہ خوراک مردمارا مردمی ذریعہ چی رسی تو حضور دعا بھی ہمیں رنگا لوٹے۔ تو معلوم بیت کہ مردم چو ہم مکاں کہ فقط دعا ء بھروسہ ء سرا اسبابانا یلو بداں، سببانا یلو بداں، چو ہم مردم مکاں۔ اور چو ہم مردم مکاں کہ یوکا سببانی دنبا بکپی اور دعا ملوٹی، چو بھی مردم مکاں۔ ارے دوئیں چیزانا بسنبالی، اسبابارا بھی بسنبالی اور دعائے بھی گویا کہ پابندی بکاں۔ انچو کہ یک شاعری گوشی، ارے برکف جام شریعت در کف سندان عشق، برکف جام شریعت در کف سندان عشق، ہر ہوسناک نداند جام و سندان باختن۔ یک نیمگی ترارا اسباب کہ استی یک دستی ءَ دارگ لوٹاں، یک دستی ءَ ترارا دعا ہم لوٹگ لوٹی، دوئیں کہ ہور بینتی تی منزل آسان بیرو۔ دوئیں کہ ہور بینتی منزل آسان۔ بہرحال عزیزان محترم، تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءِ فعل ءَ چی، عمل ءَ چی، ہمینچو درمیانہ روی ءِ اطلاع رسیتی مارا کہ حضور ءِ طریقہ بالکل درمیانہ طریقہ بیتا۔ معجزاتانی توکا ہم کہ چیزی کہ معجزات حضور ءِ دستا چہ ظاہر بیتگاں، آئی توکا ہم تدبیر اور اسباب صورتا پیغمبرا لحاظ داشتہ بیتا۔ چنانچہ حضرت جابر ءِ دعوت ءِ قصہ کہ استیں جنگ احزاب ءِ توکا مشہور ہیں۔ جنگ احزاب یا غزوہ خندق، چنانچہ آئی منجلا کتا، منجلی پر کو۔ نی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم گو، ہاں اے جابر، بٹ تیار بیتا؟ گوشی واجہ تیار آ۔ گوشی منجلا بلے ایر نہ گیجے، نی چی یک سیر دانا۔ 1000، 2000 لشکریں شدیکیں۔ 1000، 2000 لشکریں شدیکیں۔ حضور فرمان کو کہ تو ای منجلا را چلا چی ایر مگیج، صرف کمکی وتی دپ مبارک کمکی لبز زو رسول اللہ ہمی منجل توکا دور دا۔ نی فرمائیتی، اے جابر تو بنداری بے نی، مردم کایاں ٹولی ٹولی تو کشان کن بدے، منجل چلا چی ایر مگیج، تو کشان کن بدے۔ چنانچہ عزیزان محترم ٹولی کیت نندی، اے تالیا پر کنت، منجلا چی کشی تالیا پر کنت و دنت، اے ورنت رواں دگی ٹولی کئے، اے رونت دگی ٹولی کئے، اے رونت دگی ٹولی کئے۔ غرض کہ تمامی لشکر وارت و سیر بیت و شو دنیگا منجل توکا بٹ موجود۔ تو اے دراصل معجزہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہے۔ تو حضور وتی معجزہ توکا بھی سبب آرا ڈنا ایر نہ کتی۔ اگر بلوٹتی حضور تو ہنچو بغیر یعنی دان، یک سیر دان چلے سرا پر کنگا، ہنچو ہم حضور یک خالی منجلے بزرتی اور بگوشتی انتے کہ بیا کشان کن برو، ہم بیتگا۔ لیکن دراصل حضور معجزاتانی توکا بھی کم سبب آرا بھی استعمال کتا اور دعا بھی لوٹتے کہ دوئیں چیز ہور بیتگا امت تعلیم دے گے واسطہ۔ تو ہمیں آداباً توکل و تدبیر ہے کہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم مارا تعلیم داتگا اور مارا یہ چیز تعلیم گرگ لوٹن۔ تو یکی تو سبب غفلت دعا ہے ہمش۔ دومی سبب اشے کہ خود دعائے جندارا عقیدہ تو مارا دعائے ہستیں، ما مننے کہ واقعی دعا شریں چیزے، مگر ہمیں خیال بیتی کہ ما دعائے قابل نہیں، دعا بزرگیں مردم بکنا، ما چی دعا بکنیں، مئے دعا کجا قبول بیاں، نیکی مردم دعا بلوٹاں۔ تو حقیقتاً ای بھی شیطان یک وسوسہ ای کہ مئے گو شمے دلانی توکا دور دنتے۔ ای بھی شیطان فریب ہے۔ چنانچہ ادا دو چیزیں، دو حبر توکا التباس بیتے۔ یکی ایشیں کہ تواضع اور حیا، آئی علامت ایشیں کہ گناہ وقتا بھی ای چیز خیال ہیں، وتی بندہ بیگے اور خدایا چی شرم کنگ اور خدایا چی گویا کہ حیا کنگے۔ اور تو تواضع خیال آ چی دعا کنگ مبی اور گناہ وقتا بے باک اور نڈر مردم مبی۔ یعنی عاجزی وقتا چونے کہ مردم مغرور بی بی، دعا ملوٹی، اور گناہ وقتا مردم پاکا بے خوف بی بی، بلکہ حیا اور تواضع توکا رضا خداوندی پیش نظر بی بی۔ اگر ای ڈولا نہیں تو مزنی کم ہمتی ہے۔ چنانچہ ہر ڈولیں گنہگارے بی بی، آئی را اللہ بارگاہ رجوع بیگ لوٹی، پرچا کہ خدا دروازہ کسی واسطہ بند نہ کتا۔ باز آ، باز آ، ہرانچہ ہستی باز آ، باز آ، باز آ، ہرانچہ ہستی باز آ، گر کافر و گبر و بت پرستی باز آ۔ این درگہ ما درگہ نومیدی نیست، صد بار اگر تو بشکستی باز آ۔ تو اے مردم دراصل غلطی ای کنگئیں، یا غلطی آئی ایشی کہ کم ہمتی آ چی عبادت اور دعا طرفا نیتیں، دعا نہ لوٹی وتی کم ہمتی وجہ۔ اور دومی غلطی ای کنتیں کہ وتی متعلقہ ہمیں گمان کنتیں کہ ما پاک بیاں گڑا دعا لوٹاں، پاک بیاں گڑا عبادت کناں، انی من یعنی گناہانی توکا منی زندگی گوزگیں، انی من قابل دعا نیاں۔ تو عزیزان محترم، ای بھی شیطان فریبیں۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم فرمانے کہ ما شما اگر پاک ببیں بھی خدائے ثنایا ما شما کجا بیان کت کنیں۔ لہذا بایدیں کہ ما و شما ہر وقت پروردگار ذوالجلال بارگاہ رجوع بکنیں، ہر حالتی توکا۔ خدا مئے گو شمے صفت و ثنایانی محتاج نہیں۔ ہنچو کہ مرزا مظہر جان جانا رحمت اللہ تعالی علیہ فرمان کنتے، خدا در انتظار حمد ما نیست۔ خدا در انتظار حمد ما نیست، محمد چشم بر راہ ثنا نیست۔ خدا مدح آفرین مصطفی بس، خدا مدح آفرین مصطفی بس، محمد حامد حمد خدا بس۔ مناجات اگر خواہی بیاں کر، مناجات اگر خواہی بیاں کر، ببیت ہمقناعت می تواں کر، ببیت ہمقناعت می تواں کر۔ محمد از تو می خواہم خدا را، محمد از تو می خواہم خدا را، الہی از تو حب مصطفی را، الہی از تو حب مصطفی را۔ بہرحال عزیزان محترم، ما لوٹیں کہ پروردگار ذوالجلال ءِ صفت و ثناء بیان بکنیں، پاک بیگا رند، اے غلطیں خیالے بابا۔ اللہ رب العزت پہ مئے تسبیح پاک نبی، آ پیسرا چی پاکیں۔ ذرا مئے تسبیح خدا ہارا پاک کنتیں؟ نا۔ شاہ را گوید کسے جولاہ نیست، این مدح است او مگر آگاہ نیست۔ اللہ تعالی صاف فرمان کنگئے، ما بری از پاک و ناپاکی ہمان، وز گراں جانی و چالاکی ہمان۔ من نگردم پاک از تسبیح شان۔ اللہ فرمائنی کہ من شمئے تسبیحاں چہ من پاک نباں۔ شما گوشے سبحان اللہ، مئے اللہ پاکیں، شمئے تسبیحاں چہ من اللہ پاک نباں، بلکہ من نگردم پاک از تسبیح شان۔ پاک ہم ایشان شوند و درفشان۔ بلکہ شما وقتی گوشے سبحان اللہ، بہ اے تسبیح وانگ ءِ برکتا چہ من اللہ انگا شمارا پاک کناں۔ ہمے وجہیں کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمائنی کہ من شپی روچی 70 برا چہ گناہاں چی خدائے گورا معافی لوٹاں، استغفار لوٹاں۔ انی لاستغفر اللہ فی کل یوم 70 مرۃ۔ روزانہ ما اللہ ءِ گورا 70 برا گناہانی توبہ کناں، معافی لوٹاں، حالانکہ نبی چہ گناہاں پاکیں۔ نبی کدی گناہ کتا؟ نبی یا کہ نبی تو گناہاں چہ توبہ بکنتے، تو حقیقت اشیں کہ دراصل اللہ رب العزت بارگاہا وتی عاجزی اظہار کنگ، وتی انکساری اظہار کنگ، ہمیشی توکا مئے گو شمئے کمال ہے۔ بہرحال وقتی کہ خدائے مرضی ہمیشی کہ تو اگر ناپاکے اور پلیتے ہم تو بیا من ترا قبول کناں، گڑا تو ما شما پرچے نہ رہیں؟ منا اللہ فرمائنی کہ منارا تو قبول ہے گوں ہمی پلیتیں گناہانی گوما، بیا من ترا زیراں۔ گڑا ما و شما پرچی نیائیں، پرچی دیما نکنزیں؟ اے درست شیطان فریبے کہ مارا گوشی کہ ہنی ما گنہگارے نزدیکا مرویں۔ ارے چون طمع خواہد ز من سلطان دین، چون طمع خواہد ز من سلطان دین، خاک بر فرق قناعت بعد ازین۔ وقتی کہ اللہ وت گوشی کہ من لوٹاں کہ تو انی طمع بکنے، لالچ بکنے، گڑا نی تو گوشے نا، طمع لالچ خرابیں چیزے، من قناعت و صبر کناں، نا، بلکہ اللہ وت کہ طمع چہ تو لوٹی، وت لوٹی کہ من تی پلیتیں جسما را قبول کناں، تو بیا، نی تو چیا انتظار کنے پاکی واسطہ؟ چون طمع خواہد ز من سلطان دین، خاک بر فرق قناعت بعد ازین، این قبول ذکر تو از رحمت است۔ این قبول ذکر تو از رحمت است، چون نماز مستحاضہ رخصت است۔ سبحان اللہ۔ گوشی، اے ہمے گندگی حالت ءَ بھی اللہ گوشی کہ من تئی ذکر ءَ را، تئی توبہ ءَ را، تئی عبادت ءَ را قبول کناں، گڑا تو پرچی نیائے، قبر نزیک نیائے؟ تو ندیتا کہ جنیں آدمی اگر آئی ءِ مدام سجیں زندگی سر پلیت بہ بی، آئی ءِ مدام سجیں زندگی، لہتیں جنین کہ بیمار انت، سرش پلیت مدام، تو حدیث توکا اتکا کہ آئی ءِ ہمے حالت ءَ نماز بوانی خداوند ذوالجلال قبول کنتے۔ ہاں، این قبول ذکر تو از رحمت است، این قبول ذکر تو از رحمت است، چون نماز مستحاضہ رخصت است۔ اے دو سبب اور سیمی سبب دعا ءِ نہ لوٹگ ءِ مرچی چی ایں کہ ما اے واسطہ مرچیگیں مردم دعا نہ لوٹاں تو خدا ءِ بارگاہ کہ آ گوشاں خدا دعا ءَ مئیگا و قبول و نہ کنتے، پرچی بلوٹیں؟ فائدہ چی؟ ہمے تو مزنیں غلطی ایں مئے گوشمے کہ ما گوشیں کہ خدا دعا قبول نہ کنتے۔ دعا قبول نہ بیگ ءِ سرا ما غور کتا چارتا کہ خدا پرچی دعا قبول نہ کن؟ آئی ءِ مثلاً یک وجہ ہمیشیں کہ شاید ما ہما ڈولا کہ دعا لوٹگ لوٹی ما نہ لوٹیں۔ یعنی دل حاضر نہیں دعا ءِ توکا، مگر محض زبانا چیزی لفظ رٹتگا ہمیشانا وانانے، دل ءِ توکا خیال دعا ءِ نیستیں، گڑا اے ڈولیں دعا ءَ را اللہ قبول نہ کنا۔ کہ ان اللہ لا یستجیب الدعاء من قلب لاہ، ان اللہ لا یستجیب الدعاء من قلب لاہ۔ اللہ تعالی ہما مردم ءِ دعا ءَ قبول نہ کنتے کہ آئی ءِ دل غافل بہ بی، دل ءِ توکا دعا ملوٹی، دل ءِ توکا خشوع اور خضوع مبی، تو آ فقط زبان ءِ دعا کہ استی بیکار ایں۔ تو اے مئے وتی قصور ایں، خدا ءِ قصور نہیں کہ ما دعا دل ءِ گوما نہ لوٹیں، ورنہ اللہ ءِ مہربانی ءِ توکا کمی نیست۔ اس کے الطاف تو ہیں عام شہیدی سب پر، اس کے الطاف تو ہیں عام شہیدی سب پر، تجھ سے کیا ضد تھی اگر تو کسی قابل ہوتا۔ تئی گوما اللہ ءِ کجام ضدے نہیں، معاذ اللہ، کہ تئی دعا ءَ قبول نہ کن، دنیا ءَ قبول کنگ ءَ، بلکہ دراصل دعا ما آ ڈولا نہ لوٹیں کہ آ ڈولا لوٹگ لوٹی۔ دل مئے غافل ایں، دل حاضر بیگ لوٹی۔ چنانچہ مئے دعایانی حالت اشیں، ارے توبہ بر لب، سبحہ بر کف، دل پر از ذوق گناہ۔ توبہ بر لب، سبحہ بر کف، دل پر از ذوق گناہ، معصیت را خندہ می‌آید بر استغفار ما۔ توبہ مئے دپیں، تسبیح مئے دستیں، دل گناہ چی پریں، تو ہما گناہ وت مئے ہمے استغفار سرا گری کندی کہ اے عجیب دعائے، دعا لوٹوکے کہ دل توکا دعائے خیالی نیست۔ یا اے سبب اللہ مئے دعا قبول نہ کنگے کہ ما دل گوما دعا نہ لوٹیں۔ یا دومی وجہ ایشیں کہ شاید ما ہنچیں دعائے لوٹگیں کہ گناہ دعائیں۔ گناہ حبر دعایا بھی خدا قبول نہ کاں۔ اللہ تعالی حدیث توکا آتکا کہ اللہ تعالی وتی بندے دعایا ہمیشہ قبول کنتے، دانکہ آ یک گناہی واسطہ دعا مکاں۔ دانکہ گناہ دعایا نہ لوٹیتے، اللہ دعایا ضرور قبول کنتے۔ تو اکثر مئے دعا گناہ بینتے، گناہانی واسطہ دعا لوٹیں، پمیشکا خدا قبول نہ کاں۔ ناجائزیں حبرانی دعا لوٹگ جرم۔ اللہ چی ہما چیزا را بلوٹ کہ اللہ آئی لائق ایں۔ نی اگر ما شما یا غلطیں دعائے لوٹگیں تو اللہ گوشی کہ نادان بچاری وتی تباہی سامان کنگیں، یا ترا ای دعا قبول نہ کا تو تئی واسطہ خدا بزاں مہربان ایں۔ اشی مثال انچو بسمجھ کہ یک چکے کسانیں معصومے آسارا گندی ترپگیں اشکرارا کہ سور سوریں، آ سمجھی یک شریں چیزے۔ آ روتی آئی نزدیکا دلمانگیں کہ من اشیارا بزیراں دپا بکناں، تو آئی مات و پت آئی دور داراں چہ آسا چے اور آئی را نیلنتے۔ تو اشی معنی اے نہیں کہ آ چک بسمجھی کہ من پت مات ظالم انت کہ منا نیلاں کہ من اے محبوبیں چیزا بزیراں بوراں۔ حقیقت اشیں کہ چک نزاں کہ اے دراصل آئی واسطہ دشمنے، تو پت مات مہربان کہ آئی را روکنتے۔ آن کس کہ تونگرت نمی‌گرداند، آن کس کہ تونگرت نمی‌گرداند، آ مصلحت تو از تو بہتر داند۔ چنانچہ عزیزان محترم، خدا مئے گو شمئے مصلحتانا وت بہتر زانتیں کہ مئے واسطہ کجا حبر شریں، کجا خرابیں۔ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام زمانگ واقعہ منا یاد ات کہ حضرت موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام زمانگا یک شخصے ہستا کہ آئیارا شوق ات کہ ما مرگانی حبرارا سرپد بباں، جناورانی بولیارا سرپد بباں۔ تو آئیا شو حضرت موسیٰ علیہ السلام ءَ را گو، اے حضرت موسیٰ، تو خدائے نبی ئے، منی واسطہ دعا بلوٹ کہ اللہ تبارک و تعالیٰ منارا جناورانی زبان اور بولیا را سرپد بکن۔ اے جناور چیزے گپ جنا تو منش بزانا۔ حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوۃ والسلام آئیا را نصیحت کو کہ بدبخت، اے چی غلطی خیالی تو کتا؟ خدایا کہ انسانا را جناور بولی کا کہ انسان نزان، تو بزاں خدا مسئلہ تا شرتر زانتے کہ باید انسان مزان۔ انسان مزان کہ کچک چی گوشگئیں، پوشی چی گوشگئیں، مرگ چی گوشگئیں، اشی توکا ضرور یک رازے ہستے۔ گوشی نا، منی واسطہ دعا بلوٹ کہ من اے چیزا را بزاناں۔ تو زانے حضرت موسیٰ علیہ السلام را کہ باز تنگے کو، تو حضرت موسیٰ علیہ السلام دعا لوٹت کہ اے اللہ، اشی را جناورانی بولی سرپد بیگے گویا کہ توفیق بدے۔ اللہ تعالیٰ دعا قبول کو کہ اے موسیٰ، اگرچہ مصلحت نیستیں، لیکن تئی دعایا من رد نہ کناں، من قبول کتا، برو اشی را بگو کہ تو مرچیگا چی بعد جناورانی بولی سرپد بئے۔ اے مرد خوش بی، اتک لوگا، نان ٹیم سبارگی کو اور غلاما دسترخوانا را بو ڈنا چنڈت دور دات۔ ہمیں لوگ مرگ، کروسے ہستا مرگا اور کچکی ہستا، اے اتکا ہمیں دپارے اور مورے اور ہڈے ہستا ہمشانی ورگا۔ کروسا گو کہ اے کچک، بل مرچگی دپار مورا من وراں، پرچا کہ باندا تئی تماشا ایں۔ کچکا گو باندا منی تماشا چی؟ گوشی باندا تئی تماشا اشی کہ باندا مئے واجہ ہے ہر میری، نی کہ ہر میری، ہر منی کارا و نہ تو تر آئی ہر جونا راہی وران کن۔ مرچگی دپار مورا بلے من وراں۔ اے مردا اشکت و اے سرپد بی، گوشی ہاں، 500 کلدار منی ہر باندا بمیری۔ اشی شو ہر جلدی شو پیڑی بہا کو۔ نی اتکا دستے ما بروتاں جتگاں کہ حضرت موسیٰ گوشی، پرچے تو جانورانی بولیا را سکگ لوٹے، اگر ما مسکتیں تے مرچی منی ہر مرتگا۔ چنانچہ دومی روچ بی، پدا ہمیں دسترخوان ورگے کہ چنڈگ بی، کچک ات، کچکا گو کمبختی مرگ، زی تو ہنچی ٹوپے ککرت کہ منارا تو شدیگ کو، تو گو واجہ ہر میری، ہر و واجہ بہا کو، ہر و نمو۔ گوشی تو فکر مکن، مرچگی دپار مورا انگا منا بدے۔ باندا واجہ غلام میری، واجہ دا بٹ گوشت کا۔ گو تو ایہ بور۔ اشیا گو غلام و 1000 کلدار غلامی منی غلام میری، اشیا شو غلام بہا کو۔ اور خوش بی کہ شگری کہ من جناورانی بولیا را سرپد باں، اگر سرپد مبیتین تو غلام منی مرتگا تو ہزاری روپیہ منی شتگا۔ چنانچہ عزیزان محترم، سیمی روچ کہ بی، پدا ہمیں دپار و مورانی سرا کچک بگڑت کہ مرچی من ترا نیلاں، مرچی من درستاں وراں۔ گوشی بابا نی باقی یک روچی انگا دلا بدار نا۔ گوشی غلام تو گو میری غلام بی واجہ بہا کو۔ گوشی بابا باندا واجہ جند میری، گڑا ادا منجل پر بیں لین بیں انتیں گڑا نی موج بکن تو۔ نی ایشی را گنوکی انگے۔ نی وتا کجا بہا بکن؟ درک کی بست شو حضرت موسیٰ علیٰ نبینا علیہ الصلوۃ والسلام گورا کہ اے حضرت موسیٰ علت کا۔ ارے چی علت کنا؟ گوشی با چشیں چشیں حبری بیتا اور نی گوشی ایشاں گوشتا کہ نی من میراں باندا۔ تو حضرت موسیٰ علیہ السلام مناجات کو پروردگار ذوالجلال حضورا۔ اللہ تبارک و تعالی فرمان کو کہ اے مرد سرا یک مصیبتی آئیگی آ۔ تو منی، ما ہمیں ارادہ کو منے اللہ کہ اے مصیبت اشی جند سرا مکپی، اشی مال سرا بکپی۔ تو من لوٹت کہ اشی ہر سرا مصیبت دور دیں، بلے ہر میری، ہر وتی بہا کو۔ پدا من گو شر غلام چکے مصیبت دور دیں، بلے اشی سرا مکپی، غلام بہا کو۔ نی دگہ و ایشی را ہچ نیست، نی ایشی جند چکا مصیبت کہتے، ایشی بگو دگہ راہ نیست، باندا تو میرے۔ نی حضرت موسیٰ گیشی گما حبر کو، گوشی ما شر تباہ بیتوں، گار و سیاہ بیتوں۔ گوشی من ترا گوشت کہ تو جناورانی بولیا مسک، خدایا کہ حبر چیر داتا، پردہ توکا کتا، اشی توکا فائدہ استی۔ تو گو انا۔ تو بہرحال عزیزان محترم، تو حقیقت بھی ہمیشیں، حقیقت بھی ہمیشیں کہ چیزی مصلحت انچی ہستاں کہ اللہ تبارک و تعالی ہما مصلحتانی وجہ انسان دعایا را قبول نہ کنتے کہ انسان آیا نہ سمجھیتے اور اللہ تعالی بہتر زانتش۔ ادا دگہ یک نصیحت حبری بھی درکیتے ہما مردمانی واسطہ کہ آ ذکر و اذکار کننتے، اللہ اللہ کننتے، آیانی واسطہ بھی یک مزنیں نصیحت موجود ہے۔ آ ایشی کہ حالت غیر اختیاری اللہ تعالی اگر وارد بکنتی ذکر کنوکی مردمانی واسطہ، صوفیانی سرا، تو آئی را آ وتی واسطہ بہتر بسمجھنتے اور وتی خواہش آ چی کجام یک پسندیدہ حالتی تمنا مکنا۔ ہر حالتی کہ اللہ طرفا چی کہتے ذکر وقتا تو ہما حالت سرا راضی ببی انتے صوفیانا۔ پرچہ کدی کدی انسان سرا ذوق و شوق کہتے، خوشی کہتے۔ اور کدی کدی حزن بھی کہے، غم بھی کہے، رنج بھی کہے، ملال بھی کہتے۔ چیزی مردم ہستاں ذکر و شغل کننتے اور کجام خاصیں حالتی اور ثمرئی حاصل نہ بیگ ءِ وجہ چی غلط فہمی ءِ توکا گرفتاراں کہ مارا امبر حال نیتکا، جذب نیتکا اور مئے بدن جان پٹ پاد نیتکگا تو مئے ذکر بیکار شتا، نہ ذکر بیکار نشتا۔ آئی توکا بھی بزاں حکمتی ہستیں۔ یک بزرگی اللہ اللہ کنگایا، اللہ اللہ کنگایا، اللہ اللہ کنگایا۔ شیطان آئی را وسوسہ دا کہ تو وتا کشت اللہ اللہ کنگا ہے سجیں روچا، خدا و ترا را یک روچی جواب داں کہ ہو اے منی بندہ، جی جواب من نہ دے گے۔ گڑا چیا تو وتا کشت؟ چیٹ کی جنے اللہ اللہ آواز دے گا تو اللہ اللہ ہے، یک بری بھی ترا را جواب نہ رسی تو وتا را چیا بزگ کتا؟ تو شیطان وسوسہ آیا کار کو، ای شپا مردہ ذکر نہ کو، ذکر نہ کو وقت، نی کہ وقت واب گندی کہ اللہ تعالی فرمان کنگیں چین، گوشی اے نادان تو پرچی ذکر نہ کو، تو پرچی منی نام یاد نہ کو؟ گوشی اے پروردگار مو مدام اللہ اللہ کنگایا، لیکن اے اللہ تو کدی من جواب نہ دیے۔ چی فرمان کنتے؟ گفت اللہ تو لبیک ما، گفت آن اللہ تو لبیک ما، این نیاز و سوز و دودن پیک ما، وین نیاز و سوز و دودن پیک ما۔ اے نادان بندہ، اے تئی اللہ اللہ گشگ در اصلا منی اللہ لبیک۔ اگر من اللہ تر یاد مکتینی تھی تو تو کدی اللہ اللہ نہ گشتگت۔ بزاں من ترا را بیال نہ کتا، من تی یاد تو کایا کہ ترا را منی یاد توفیق بہ گئی۔ سبحان اللہ۔ گفت اللہ تو لبیک ماست، وی نیاز و سوز و دودن پیک ماست۔ حضرت حاجی امداد اللہ مہاجر مکی قدس اللہ سرہ العزیز گورا ہر وھدی کہ آئی کجام یک مریدی آتکا شکایت کتا کہ واجہ ما وا اللہ اللہ کنگے، بلے مارا ہچ نہ گندے، مارا ہچ فائدہ نہ رسی، مئے دل و نسوری کمبا۔ تو مارا گوشے کہ شپا تو اللہ اللہ بکا، ما وا اللہ اللہ کنگے، بلے مارا فائدہ و ہچ نہ رسی، مئے دل و ہما پیما نسوری وتی جاگہ چی۔ تو آیا نہ گڑا مولانا چی جواب داتا؟ گوشی اے بندہ، بندہ خدا، خدائے شکرا بکا کہ کم از کم آئی ترارا وتی نام گرگے توفیق تو بخشے۔ اے بھی مزنیں غنیمتی کہ اللہ تبارک و تعالی ترارا وتی نام گرگ توفیق بخشتا کہ تو اللہ اللہ تو کنگائے۔ سبحان اللہ۔ ارے یابم او را یا نیابم جستجوئے می‌کنم، یابم او را یا نیابم جستجوئے می‌کنم، حاصل آید یا نیاید آرزوئے می‌کنم۔ حاصل آید یا نیاید آرزوئے می‌کنم۔ بہرحال عزیزان محترم، تو قبول دعا صرف ہمے ہبرے توکا منحصر نہیں کہ تئی خواہش مطابق پورا ببی۔ ہاں، عاشق نظر کجام یک خاصیں قسمی قبول سر نبی، بلکہ آیانی مقصد اشی کہ محبوب ہر رنگی قبول بکا مارا قبول ہیں۔ از دعا نبود مراد عاشقان، از دعا نبود مراد عاشقان، جز سخن گفتن به آن شیرین زبان۔ ارے یہ عاشقان الہی شپ روچ کہ دعا لوٹنتے، گوں اللہ ء گوں ما ہبر کننتے، فریاد و زاری کننتے۔ اشانی مقصد اے نہیں کہ روبرو خدا مئے دعا ء قبول بکا۔ اشانی مقصد ہمیش کہ مارا موقع برسی تاکہ ما وتی رب ء گوما کلام بکنیں۔ از دعا نبود مراد عاشقان، از دعا نبود مراد عاشقان، جز سخن گفتن با شیریں زبان۔ سبحان اللہ۔ اللہ ءِ گوما کلام کنگ، اللہ ءِ گوما گفتگو کنگ، اللہ ءِ گوما راز و نیاز کنگ، اے ہما دولتے کہ اشی ءِ مقابلہ ءَ تمامی جہان قربان اِنت۔ یک برے سلطان سنجر ءَ کہ ملک نیمروز ءِ بادشاہ ات، آئی ءَ حضرت شیخ عبدالقادر جیلانی قدس اللہ سرہ العزیز ءِ خدمت ءَ یک درخواست لکھ کے دیم the کہ اگر تو قبول بکنے تو من ملک نیمروز ءِ ملک منی ہستیں، آئی ءَ را من بطور ہدیہ اور تحفہ ترا را پیش کناں۔ تو حضرت غوث اعظم ءَ چی جواب لکھے؟ ہمیں کاغذ ءِ پشتا چی جواب لکھتی؟ چون چتر سنجری رخ بختم سیاہ باد، چون چتر سنجری رخ بختم سیاہ باد، در دل اگر بود ہوس ملک سنجرم۔ اے سلطان سنجر، اگر منی دل ءِ توکا یک ذرہ بھی تئی نیمروز ءِ ملک ءِ خیال و خواہش و ہوس ہستیں، تو شالا اللہ تعالی منی بخت ءَ را و تقدیر ءَ را چو تئی سیاہیں تمبو ءِ پیما سیاہ بکنات۔ منا را تئی ملک ءِ خواہش و تمنا نیستیں۔ پرچے؟ زانگا کہ یافتم خبر از ملک نیم شب، زانگا کہ یافتم خبر از ملک نیم شب، من ملک نیمروز بہ یک جو نمی خرم۔ من ملک نیمروز بہ یک جو نمی خرم۔ پرچا کہ شپانی وہدا وقتی کہ من پاد کایاں اللہ ءِ دربارا مصلی ءَ چیر گیجاں، عجز و انکساری ءِ گوما خدا ءِ دربارا کہ من کلام کنگا لگاں، تو آ دولتے کہ آ وہدی خدا منا نصیب کنگئیں، قسم پروردگار ذوالجلال ءِ، تئی ملک سنجر ءَ را اگر تو منا را بہ یک جوی قیمت بہا بکنے، ہم ما آئی گرگ ءِ واسطہ تیار نہ آں۔ تو بہرحال عزیزان محترم، معلوم بی کہ مارا اے فکر نہ کنگ لوٹی، اے ہبر ءِ فکر ءِ توکا نہ بئیگ لوٹی کہ خدا بزاں اللہ تبارک و تعالی قبول کنت یا نہ کن، ہمے دعا ءِ لوٹگ ءِ توکا سستی مارا نہ کنگ لوٹی، انچو کہ حافظ شیرازی گوشی، حافظ وظیفہ تو دعا کردن است و بس۔ حافظ وظیفہ تو دعا کردن است و بس، در بند آن مباش کہ بشنید، کہ نشنید یا شنید۔ در بند آن مباش کہ نشنید یا شنید۔ مئے و شمئے کار دعا کنگیں، آ فکر مارا کنگ نہ لوٹی کہ اشکتے یا نہ اشکتے۔ فرمانی، وقال ربکم ادعونی استجب لکم، اور گوشتا شمئے پروردگارا کہ شما دعا بلوٹے چہ منا، استجب لکم، من شمئے دعایا قبول کناں۔ ان الذین یستکبرون عن عبادتی سیدخلون جہنم داخرین۔ بے شک ہما مردم کہ چہ من اللہ ءِ بارگاہ ءَ چہ دعا لوٹگا مزن نفسی کننتی، مولا فرمائنی، عنقریب قیامت ءِ روچ ءَ ما آیانا ذلت ءِ گوما جہنم ءَ دور دیاں۔ تو لہذا عزیز محترم، کدی بھی کمی اور کوتاہی اور قصور مکنے از دعائے لوٹگا از بارگاہ ایزدیا چے۔ اللہ رب العزت مہربانی پروردگارے، ضرور مئے گو شمئے دعایانا گوش داری اور دعایانا قبول کنتی۔ بس ہمے چند معروضات مرچگیں مجلسا منارا عرض کنگی اتاں۔ نی دعا بکنے کہ پروردگار ذوالجلال اے مجلسا را قبول بکنتیں اور اللہ تبارک و تعالی ہما چک ءِ سالگرہ ءِ سلسلہ ءَ کہ مروچیگیں مجلس منعقد کنگ بیتا، اللہ تعالی آئی عمر ءِ توکا برکت بدنتیں، آئی را صالح اور نیک بکنتیں اور مات پتانی چمانی سرد کنوک بکنتیں۔ اور وتی واسطہ بھی ما و شما دستانا چست بکنیں، دعا بلوٹیں کہ اللہ تعالی مئے گو شمئے گناہانا معاف بکن۔ الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين محمد وآله وصحبه أجمعين.